بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ مرچگیں دیوان ءِ شروع کنگا پیسر عزیزاں، ما رسول صلی اللہ علیہ وسلم یک ادبے لوٹاں کہ شم دیما بیان کناں۔ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت آئی ءِ لوگیاں بیان کتا مئے واسطہ، سجیں امت واسطہ۔ اللہ رب العزت ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءِ لوگی حکم داتگاں کہ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمہ، کہ بیان بکنے ہر چیزے تلاوت کنگ بی اللہ رب العزت ءِ آیتاں چہ شمئے لوگا، و دگہ حکمت ءِ۔ حکمت چی ایں؟ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت آئی لوگیں بیان کتگا و رسول صلی اللہ علیہ وسلم ءِ وصف ہم مئے دیما بیان کتگے کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ یک ادبے بیتا کہ ما کان یعیب طعاما قط۔ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہرچ خوراک بدی بہ نہ کتگا، نہ کتا بہ۔ چیزے وش بیتا وارتگے و چیزے وش نہ بیتا گڑا پاد اتکا رسول صلی اللہ علیہ وسلم۔ و رسول صلی اللہ علیہ وسلم ءِ دسترخوان سرا گوج ورگ بیتا، رسول صلی اللہ علیہ وسلم نہ وارتا گوں، بلے بدی نہ گوشتا و عیبی نہ کشتا۔ گڑا صد سلام مئے مات گہاراں کہ وترا اے مبارکیں ماہا وترا انچو تکلیف کناں، وڑ وڑیں نعمت مئے واسطہ آ وڑ وڑیں خوراک مئے واسطہ تیار کناں۔ و اللہ رب العزت آیاں وتی اجر آیاں بدیا۔ و باذن اللہ ہر یکی رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ من فطر صائما کان له مثل اجره دون ان ينقص من اجره شيئا۔ ہر یکی کہ روچگیں مردمے دبوج داں، آئیا ہمے روچگیں مردم ءِ اجر رسیتیں۔ گڑا من مات گہاراں اے نیت ءَ وتی دلا بکنے، ہمینچو مردم، ہمینچو روچگیں مردم شمئے لوگ تہا دبوج کنتیں، اشانی اجر ہم شمارا رسی۔ عزیزاں، مرچکیں حدیث ایں، انس بن مالک ءِ روایت ایں۔ انس بن مالک رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خادمے بیتا۔ انس بن مالک ءَ فرمائتا کہ خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین، 10 سال رسول صلی اللہ علیہ وسلم خدمت کتا انس بن مالک ءَ۔ و یر روچے ہم رسول صلی اللہ علیہ وسلم، انچو کہ انس بن مالک گوشی، یر روچے ہم من نگوشتگی کہ عن امر فعلته لما فعلت كذا وعن امر لم افعل لما لم تفعل كذا، او کما قال رضی اللہ عنہ، کہ یک چیزے بابتا ہم من نگوشتا رسول صلی اللہ علیہ وسلم کہ پرچا تو چو کتا یا پرچا تو چو نہ کتا۔ اے یک ادبے رسول صلی اللہ علیہ وسلم۔ انس بن مالک فرمائی کہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسحروا فإن في السحور بركة۔ اے امام بخاری و امام مسلم ءِ حدیث ایں عزیزاں۔ سحور و سحر اے چی ایں عزیزاں؟ سحر شپ ءِ آخری حصہ ءَ گوشنتے۔ شپ ءِ آخری بہر ءَ گوشن کہ سحر۔ وفي الأسحار هم يستغفرون۔ مؤمنانی صفت ہمشیں کہ سحران ٹیبا استغفار کناں۔ و سحور عزیزاں ورگیں، ہما ورگ تو ورے کہ ورگیں تئی ورگ، ایشی گوشن سحور عربی توکا۔ کجام وہدا؟ فجرا پیسر۔ ہمے نیت تو اے ورگا ورے کہ ما بزاں آدگہ روچا روچگ باں۔ ایشی گوشن ورگ جند نامی سحور و تئی ورگا گوشن سحور۔ اے چیزے حکم داتا رسول صلی اللہ علیہ وسلم مارا۔ کہ تسحروا، کہ سحور بکنے۔ اے چیزا سحورا برکت مان۔ جسمانی ہم برکت مانے، دینی ہم برکت مانے کہ تو فجرا پیسر تو اے خوراک وا سجے روچا انچو تکلیف نہ بے۔ دینی برکت ہم مانے کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ اے چیز حکم ایں۔ و اے وہدہ مردم سحور پاد کہ عزیزاں استغفار بکن، دعا بلوٹی، مبارکیں وہدے اے۔ اللہ رب العزت زمین، اے سرزمین آسمان نازل بیتیں، ہما طریقہ کہ ہما طریقہ یہ ذات ایں۔ کہ هل من داع فأستجيب له، چوشیں مردمے ہستیں کہ من دعا من کرا لوٹگائیں، من اے دعا قبول کناں۔ هل من مستغفر فاغفر له۔ چے مردمے ہستے کہ استغفار کنگا، بخشگ لوٹگا وتی گناہاں چے، من اے گڑا گناہاں بخشاں۔ اے اللہ رب العزت گوشی۔ گڑا اے وہدا مئے گم اے مبی کہ ما چے وراں و چے سحر کناں و فجر بانگا چچو بچتا۔ ہمچو ما وہدا بکنیں، استغفار، دعا تہا ببیں، ہرچ اللہ رب العزت نعمتے ہستے ما ورنے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.